الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، سيد الأولين والآخرين، قائد الغر المحجلين، حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اكتسبوا فقد احتملوا بهتانا وإثما مبينا. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. منهنجا پيارا دوستو، الله جي پاڪ ڪلام منجهان احزاب سورت جي جيڪا آيت سڳوري هن فقير تلاوت ڪئي آ، ان قرآني الفاظ جي اندر مالڪ الملڪ ذوالجلال والاڪرام ارشاد فرمايو آ، والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اڪتسبوا، ۽ اهي ماڻهو جيڪي مؤمن مردن ۽ مؤمنياڻين عورتن کي ايذائن ٿا بغير ڪنهن ڏوهه جي، بي ڏوهو مؤمن مردن مؤمن عورتن کي جيڪي ايذائن ٿا، فقد احتملوا بهتانا واثما مبينا، انهن پنهنجي سر تي وڏو بهتان ۽ وڏو گناهه پنهنجي سر تي کنيو. ڪنهن مسلمان کي ايذائڻ، ڪنهن مؤمن مرد يا مؤمنياڻي عورت کي ايذائڻ، الله ٿو فرمائي ته اهو وڏو بهتان آ ۽ پڌرو چٽو گناهه آ، جنهن جي الله وٽ دنيا ۾ به سزا آهي ۽ آخرت ۾ به ان جو سخت عذاب آ. پيارا دوستو، اسلام محبت، پيار ۽ الفت جو سبق ڏنو آ. پنهنجن سان، پراون سان، دوستن سان، دشمنن سان، جنهن سان به ملو ته محبت ۽ سهڻي اخلاق جو مظاهرو ڪيو. ڪنهن کي ايذائڻ، ڪنهن جي دل آزاري ڪرڻ، ڪنهن جي عزت، مال، جان، عيال، اولاد ۾ بري نظر رکڻ، بدخواهي ڪرڻ، اهو الله وٽ وڏو جرم آ، وڏو گناهه آ. ايترو وڏو گناهه آ جو سهڻي حبيب مدني ڪريم صلّي الله عليه وسلّم ارشاد فرمايو، اذية المؤمن نقص الڪعبة سبعين مرة، ڪنهن مؤمن کي ايذائڻ، ڪنهن مؤمن کي ايذائڻ، ڪنهن مؤمن کي ايذائڻ. ايڏو گناهه آ جو ڪعبي کي 70 ڀيرا ڊاهڻ جي برابر گناهه آ. بيت الله شريف مڪه مڪرمه جي اندر ڪعبو خانو الله سڀني کي ڏيکاريندو، رب سڀني کي ديدار ڪرائيندو، عمرو نصيب ڪندو، حج بيت الله جو نصيب ڪندو. اهو ڪعبو آ جنهن کي ڏسڻ به عبادت آ. اهو ڪعبو آ جيڪو الله جو گهر آ. سڄي دنيا جا مسلمان مسجدن جا محراب ٺاهيندا آهن ڪعبي جي رخ تي منهن ڪندا آهن، بيت الله شريف ڏي نماز پڙهندا آهن، عبادت ڪندا آهن ۽ ويهو ته قبلي ڏي منهن ڪري ويهندا ڪيو ۽ جي سمهو ته قبلي ڏي منهن ڪري سمهندا ڪيو. جيڪڏهن توهان ميت کي پوريو ته به قبلي ڏي منهن ڪري پوريو ته انهي ۾ توهان جي لاء دنيا جي به ڀلائي آخرت جي به ڀلائي. ڇو ته اهو ڪعبو مسلمانن جو قبلو آ. ان ڪعبي جو ديدار به عبادت آ، حج ڪرڻ به عبادت آ، ان جي عزت ۽ تعظيم ڪرڻ به عبادت آ. هڪڙو شخص هيو جيڪو پنهنجي قبيلي جو پيش امام هيو. مسجد ۾ امام ٿي نماز پڙهائيندو هيو. هڪڙي ڏينهن حبيبن ڪريمن ان ماڻهو کي ڏٺو، قبلي ڏي منهن ڪري هيئن ٿڪ اڇلايائين. قبلي ڏي منهن ڪري ڦيڻي اڇلايائين. حضور عليه الصلوة والسلام جن ان ماڻهو کي ڏٺو. پاڻ ڪريمن ان جي جماعتين کي فرمايو ته اڳتي ان ماڻهو جي پٺيان نماز نه پڙهجو، اهو امامت جي قابل ناهي. هو ته امام هيو نه، هريل هو، اچي مصلي تي بيٺو ته جماعتين ان کي پوئتي هٽائي ڇڏيو. چي ڇو؟ مان توهان جو امام آهيان، روز نماز پڙهائيندو آهيان. چي اهو جواب وڃي مديني واري سائين کان پڇ. اهو ماڻهو حضور عليه الصلوة والسلام جي خدمت ۾ آيو، عرض ڪيائين، يا رسول الله! مان پنهنجي قبيلي جو امام آهيان، انهن کي نماز پڙهائيندو آهيان، اڄ جڏهن مان نماز جي لاء بيٺس ته هنن مون کي مصلي تي بيهڻ نه ڏنو، هٽائي ڇڏيو. مون جڏهن انهن کان پڇيو ته منهنجو ڏوهه ڪهڙو آهي؟ چيائون، حضور کان وڃي پڇ. يا رسول الله! اوهان جي خدمت ۾ حاضر ٿيو آهيان. پاڻ ڪريمن فرمايو، تو قبلي ڏي منهن ڪري ٿڪ اڇلائي هئي؟ چي، ها سائين، اها غلطي ٿي. پاڻ فرمايو ته انت اذي الله ورسوله تو الله کي ايذايو آ، تو الله جي رسول کي ايذايو آ، تون مصلي تي بيهڻ امامت جو لائق ناهين. قبلي ڏي منهن ڪري، هي مديني جو واقعو آ، قبلو ڪهڙي شهر ۾ آ؟ ڳالهايو، مڪي ۾، قبلو مڪي ۾ آ ۽ هي واقعو هو مديني شريف جو. وچ ۾ 450 ڪلوميٽر جو مفاصلو آ. هتئون غائبانه ان پاسي ڏي رڳي منهن ڪري ڦيڻي اڇلايائين. حبيبن فرمايو، تو الله کي ايذايو آ، الله جي رسول کي ايذايو آ، جو تو بي ادبي ڪئي آ، قبلي ڏي منهن ڪري تو ٿڪ اڇلائي آ، اها ڳالهه الله کي قبول ناهي، الله جي رسول کي قبول ناهي. قبلي ڏي منهن ڪري رڳي ڦيڻي اڇلائڻ به ايڏو وڏو گناهه آ. حضور جن ان کي مصلي امامت تان هٽائي ڇڏيو، ان کي بي ادب قرار ڏنو. پاڻ فرمايائون ته هن الله کي ايذايو، الله جي رسول کي ايذايو آ. ڏوهه ڪهڙو هيو؟ صرف قبلي ڏي منهن ڪري ٿڪ اڇلائين. پر ان ڪعبي کي ڊاهڻ، بيت الله کي ٽوڙڻ، جهورڻ، اهو به ڪو ڏوهه آهي يا نه؟ اهو به ڪو گناهه آهي يا نه؟ ڪنهن مسلمان جي دل رنجائڻ، ڪنهن مؤمن جي دل ڏکائڻ، هڪڙو ڀيرو نه، ٻه نه، چار نه، پنج نه، سائين فرمائن ٿا 70 ڀيرا ڪعبي کي ڊاهي، هوڏهون ڪنهن مسلمان جي دل کي ايذائي. اڄ اڄ فيشن ٿي ويو آ ڪنهن کي ايذائڻ، ڏکائڻ، ڪنهن جي دل آزاري ڪرڻ کي ماڻهو گناهه نه ٿا سمجهن. فقيرو، منهنجا دوستو، منهنجا ڀائرو، توهان اهل ذڪر آهيو، اهل محبت آهيو، عاشق رسول آهيو. توهان جو ڪردار. توهان جا اخلاص. عمل ڪندؤ؟ ڪنهن جي گلا ڪرڻ اهو به دل کي ايذائڻ آ. ڪنهن سان حسد رکڻ، دل ۾ ڪينو رکڻ، ڪنهن جي بدخواهي ڪرڻ، ڪنهن کي گار ڏيڻ، ڪنهن کي گهٽيا لفظ ڳالهائڻ، ڪنهن جي ذات تي مهڻو ڏيڻ، ڪنهن جي قوم ۽ قبيلي جو طعنو هڻڻ، ڪنهن جي شيء بنا اجازت جي کڻڻ، مسجد جي دروازي تي جتي پئي آ پرائي، بنا موڪل جي پرائي جتي پائڻ اهو به ڪنهن کي ايذائڻ آ. هاڻ هو جو ماڻهو نڪري ڏسي جتي ڪونهي ته پريشان ٿيندو نه. سائين فرمائن ٿا ته پرائي جتي جيڪو پنهنجي پير ۾ پائي ٿو بنا موڪل جي، جيتري دير اها جتي ان جي پيرن جي هيٺون آ، اوتري دير ان کي جهنم جي باهه جي ٽانڊن جي مٿان بيهاريو ويندو. دوزخ جي باهه جي ٽانڊن تي ان ماڻهو کي بيهاريو ويندو. پرائي جتي بنا موڪل جي استعمال ڪري ٿو. پرائي ڏيئي جي وٽ هجي نه، سوئيء جو ڌاڳو پرائو هجي نه، بنا موڪل جي نه کڻندا ڪيو. پنهنجون دليون صاف رکندا ڪيو. ڪينا ڪينو، ڪدورت، بغض نه هجي. هڪ مؤمن جو شان ڇا آهي؟ مؤمن جو طريقو ڇا آهي؟ سائين فرمائن ٿا ته هٿيار ڪنهن ڏي هيئن سڌو نه ڪيو، ڀلي گولي ناهي، بندوق آ، پسٽل آ، ريوالور آ، ڇري آ، ڪاتي آ، هيئن ڪنهن ڏي اولاري سڌي نه ڪيو، ڀلي ان ۾ گولي ناهي، ارادو ناهي توهان جي هڻڻ جو، پر هيئن سڌو ڪري تاڻي، ڪنهن تي اوزار تاڻي، حبيبن ڪريمن فرمايو ته ائين به نه ڪندا ڪيو. ڪنهن کي هيسائڻ، ڪنهن کي ڇرڪائڻ. مثال، هي به حديث جا لفظ آهن، ڏسو ننڍي ننڍي ڳالهه به منهنجي محبوب سيکاري آهي. ڪو ماڻهو پٺيرو ويٺو آ، پويون اوچتو اچي هڪل ڪري، ڪو ڇرڪ ڀري وڃي، اهو ڇرڪ ڀرائڻ به شريعت ۾ جائز ناهي. توهان سمجهي يا نه سمجهي ڳالهه؟ ائين ائين ڏٺو آ، ماڻهن جي عادت آ، ڪو ويٺو هوندو نه، پٺيون اچي پويون اچي اوچتو هائو. اوچتو رڙ ڪندو هو ڇرڪ ڀري ويندو. مديني واري سائين فرمايو ته ائين به ڪنهن کي هيسائيندا نه ڪيو، ائين ڪنهن کي ڇرڪائيندا نه ڪيو، اها ڳالهه به الله ۽ ان جي حبيب کي پسند ناهي. پنهنجا سينا صاف رکو، دلين ۾ ڪدورتون ۽ ڪينا نه هجن، دليون صاف هجن. الترغيب والترهيب ۾ امام منذري روايت آڻي ٿو. ته حضور عليه الصلوة والسلام جن جي ڪچهري لڳي پئي هئي. سبحان الله اها ڪچهري به ڪهڙي ڪچهري هوندي. هاء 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 الله شل اسان سڀني کي مصطفيٰ جو ديدار نصيب ڪري. جيڏي مهل محبوب ويهندا ها نه ته ائين لڳندو هو جيئن ستارن ۾ چوڏهين جو چنڊ. محفل حسين تنهنجي، تنهنجا حسين ماڻا، محفل حسين تنهنجي، تنهنجا حسين ماڻا، محفل حسين. هت مير پير ڪيئي، ناڻي بنا وڪاڻا، محفل حسين تنهنجي. سائين تنهنجا حسين ماڻا، محفل حسين تنهنجي. سهڻي نبي جي محفل لڳي پئي هئي. مديني واري سائين جي ڪچهري لڳي پئي هئي. سهڻي نبي فرمايو، هينئر هن مجلس ۾ اهو ماڻهو اچڻ وارو آهي جيڪو جنتي آهي. نه چيو سبحان الله. پٽ هاڻي ڪچهري لڳي پئي آ، مجلس هلي ٿي پئي، ٻاهرون ڪو ماڻهو اچي، مون کي ڪهڙي خبر ته ڪير ٿو اچي، توهان کي ڪهڙي خبر ته ڪير ٿو اچي. پر واهه مصطفيٰ تنهنجي علم تان صدقي وڃان. تنهنجي غيب جي علم ڄاڻڻ تان صدقي وڃان. سائين فرمايو ته هينئر ٻاهرون هڪڙو ماڻهو ٿو اچي اهو جنتي آ. مون کي پنهنجي خبر ڪونهي، توهان کي پنهنجي خبر ڪونهي ته ڪهڙو جنت ۾ ويندو، ڪنهن جو حال آخرت ۾ ڪيئن ٿيندو، ڪنهن کي گرنٽي ناهي، پر واهه مصطفيٰ تنهنجي علم تان صدقي وڃون، حضور کي خبر آ ته ڪهڙو جنتي آ ڪهڙو جهنمي. سائين فرمائن ٿا هينئر هڪڙو ماڻهو اچي ٿو مجلس ۾ جيڪو جنتي اٿو. جي بهشتي ڏسڻو هجيو نه ان ماڻهو کي ڏسجو جيڪو هاڻ اچڻ وارو آهي. تيسين بس ٿورڙي دير گذري ته هڪڙو شخص آيو. ميرڙا ڪپڙا هجنس، هيڻو حال، هاء هاء هاء. جتي پنهنجي کٻي هٿ ۾ کنيون ۽ ائين داخل ٿيو، پاسڙو وٺي اچي منهنجي محبوب جي محفل ۾ ويهي رهيو. سڀني ڏٺو ته الله جي رسول فرمايو آهي اهو جنتي جوان آهي. مجلس پوري ٿي هر ڪو پنهنجي گهرن ڏي هليو ويو. وري ٻيو ڏهاڙو ٿيو. اهو ساڳو ٽئين حضور جن جي ڪچهري هلي پئي، دربار لڳي پئي آ، ٻنهي جهانن جي سردار جي ڪچهري لڳي پئي آ، محبوب جي گفتار هلي پئي. سائين فرمايو ته ٻڌو! هينئر هن مجلس ۾ هڪڙو ماڻهو اچڻ وارو آ جيڪو جنتي آ. جي بهشتي ڏسڻو هجيو ته انهي ماڻهو کي ڏسجو. بس ٿورڙي دير گذري، ساڳو ماڻهو، ساڳا هيڻا ڪپڙا، حال اهي ساڳا ئي، اها جتي کٻي هٿ ۾ کنيون، اچي ڪنڊڙي ۾ ويهي رهيو، محبوب جي ديدار ۽ زيارت ۾ مشغول ٿي ويو. مجلس برخاست ٿي، هر ڪو پنهنجي گهرن ڏي هليو ويو. وري ٽيون ڏهاڙو، سهڻي نبي جي دربار لڳي. صحابي آيا، محبوب جي ڪچهري ۾ عاشق، محبوب جي ديدار جا مشتاق جڏهن سهڻي نبي وٽ ايندا ها ته حضور جي چهري تي انهن جون نظرون هونديون هيون ۽ ٻڌندا ها غور ۽ فڪر سان ته اڄ اسان جو پنهل ڇا ٿو فرمائي. سائين فرمايو ته ٻڌو! هينئر هن منهنجي محفل ۾ هڪڙو ماڻهو اچڻ وارو آ، جيڪو جنتي آ. جي بهشتي ڏسڻو اٿو نه، دنيا ۾ جيڪڏهن جنتي جوان ڏسڻو اٿو، انهي ماڻهو کي ڏسجو. ٿوري دير گذري، اهو ساڳو ئي ماڻهو، ساڳا ئي هيڻا حال، اڀرڙا حال، اها جتي هٿ ۾، اچي مسجد شريف ۾ ويٺو. سائين جي ڪچهري ۾ ويٺو. صحابي ڏسن پيا. هڪڙي اصحابي چيو، مون کي خيال ٿيو ته مان ان ماڻهو کي وڃي ڏسان. ٽي ڏينهن الله جي نبي فرمايو آهي ته جنتي آ. وڃي ڏسان ته هن جا عمل ڪهڙا آهن، ڪري ڇا ٿو، عبادت ڪهڙي ٿو ڪري جو الله جي رسول ٽي ڏينهن هن جي جنتي هجڻ جي خوشخبري ٻڌائي. اصحابي سڌو ان جي گهر ويو. بابا مان تنهنجو مهمان آهيان. ادا مهمان آهين، اکين تي ڀلي ڪري آيو. خدمت ڪيائين، ماني کارايائين. رات جو پيو ڏسي ته سڄي رات جاڳندو هوندو، نفل پڙهندو هوندو، عبادت ڪندو هوندو. ڏٺئين سومهاڻي نماز پڙهي لت کوڙي سمهي پيو. پاسو ورائي پيو ته چوي پيو الله! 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 الله جو مٺو نالو وٺي پيو، رب جو ذڪر ڪري پيو. رات گذري وئي، فجر نماز تي اهو به اٿيو، هي اصحابي به اٿيو، نماز فجر جي پڙهيون. ڪا اهڙي خاص عبادت جيڪو سڄي رات جاڳڻ، نفل پڙهڻ، زهد ڪرڻ يا شب بيداري ڪرڻ اهو نه ڏٺئي. شايد ٿڪل آ، اڄ عبادت نه ڪئي اٿئي، متان ٻي رات ڪري. وري ٻي رات به رهي پيو. سڄي رات ڏٺئينس، اهو ئي ساڳو سومهاڻي پڙهي ستو. پوء جيڏي مهل پاسڙو ورائي پيو چوي پيو الله! الله! رات گذري وئي، ڏينهن ٿي ويو، فجر نماز پڙهيائون، ڏٺئين ته هن ۾ ڪا خاص عبادت ته نظر ڪونه آئي، وري ٽين رات. وري به ان جو مشاهدو ڪيائين، ڏسندو رهيو، پر هن جي اها ئي جيئن ٻه راتيون پهرين ڏٺئين تيئن ٽين رات به هن جي ائين ئي گذري. هن ڏسڻ واري ان جي عبادت کي، ان جي زهد کي ته تمام گهٽ سمجهيو. عابد زاهد ته اهڙو جهڙو چئجي اوڙو ناهي. پوء صبح جو ٻانهن مان هٿ وجهي پڇيائينس، ميان! تنهنجو عمل ڪهڙو آ؟ تو ۾ عبادت ڪهڙي آ؟ تون ڇا ڪندو هين يا ڇا تنهنجي ڪيفيت آ؟ چيائين، ٻيو ڪجهه به ناهي. مان اهو آهيان جيڪو ٽي ڏينهن مون کي ڏٺئي. بس هڪڙي ڳالهه مون ۾ آ، جيڏي مهل رات جو سمهندو آهيان، صبح جو اٿندو آهيان ته منهنجي دل ۾ نه ڪنهن جي لاء ڪينو هوندو آ، نه بغض هوندو آ، نه عداوت هوندي آ. سينو صاف ڪري سمهندو آهيان، سينو صاف ڪري اٿندو آهيان. چي پوء مبارڪ ٿئي، ٽي ڏينهن منهنجي رسول تنهنجي جنتي هجڻ جي خوشخبري ڏني آ، تنهنجو اهو عمل الله وٽ وڻيو آ، رسول وٽ وڻيو آ، تون جنتي آهين جو تنهنجي دل ۾ بغض ناهي، ڪينو ناهي، ڪدورت ناهي. پٽ سمجهو ٿا؟ نماز پڙهڻ سولي آ، روزو رکڻ سولو آ، ڏاڙهي رکڻ به سولي آ، چادر پائڻ به سولي آ، پر سينو صاف ڪرڻ ڏکيو آ. ها اڄ اسان جون دليون ٿا ڏسون ته ضميرن تي زنگ چڙهي ويا، دلين تي ڪاراڻ لڳي وئي، دلين ۾ بغض آ، ڪينو آ، عداوت آ، بدخواهي آ، بي حيائي آ، دليون اسان جون گندائي سان ڀريون پيون هن، هڪ ٻئي جي لاء بريون سوچون هن، حسد سان دليون ڀريون پيون هن. منهنجا دوستو مؤمن اهو آ جنهن جو سينو صاف هجي. چئو صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا رسول الله. دل ڌوئج ڏئون غير غفلت، جيئن ڌوئن گازر گنديون. ترڪ دنيا مان سولا ڏي ٿين معافيون مديون. ڪيئن نه بي دردن جون دليون وو درد سان دلبر رڌڪيون. عشق وارن سان رکيون ير پرت مان ڳالهيون پڪيون. ڪيئن نه بي دردن جون دليون ير درد سان دلبر ڌڪيون. چئو صلي الله عليڪ يا. گنگا ۾ ڪي ملهن، نڪي مڪي مدايون ٿين معاف. هندو چوندا آهن گنگا ۾ وينجو گناهه ڌوپي ويندا. مسلمان چوندا آهن ته مڪي ۾ وڃو ڪعبي جو ديدار ڪيو گناهه معاف ٿي ويندا. پر صوفي چوندا آهن، الله جا عارف چوندا آهن ته گنگا ۾ گي ملهن، نڪي مڪي مدايون ٿين معاف. سينو جن ڪيو صاف، تن کان پاڻهي پاپ پري ٿيو. هي سينو جن ڪيو صاف، تن کان پاڻهي پاپ پري ٿيو. چئو الله. الله. الله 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 الله. فقير آ، الله جو صالح ٻانهو، ڪنهن ماڻهو گار ڏنس، گهٽ وڌ ڳالهايس، فقير چپ. ماڻهو ڏسڻ وارن مان ڪنهن پڇيو ته سائين اهو توکي پيو ٿو گاريون ڏي، توکي پيو ٿو گهٽ وڌ ڳالهائي، تون جواب ئي ڪونه ٿو ڏين. پٽ گار ڏي ته ڪاوڙ ٿيندي آ نه، پارو چڙهندو آ نه، غصو ئي چڙهندو آ نه، ورندي ماڻهو ڏيندو آ نه. فقير کي هو پيو گاريون ڏي، پر پاڻ ورندي نه ڏنئون، جواب نه ڏنئون. پڇڻ واري پڇيس، او فقير! هو توسان ٿو گهٽ وڌ ڳالهائي، تون چپ ڪريو بيٺو آن. فرمائي ٿو، دلم خانه مهر يار است بس، دلم خانه مهر يار است بس. دلم خانه مهر يار است بس، ازان ۾ نه گنجد درون ڪين و ڪس. فرمائي ٿو منهنجي دل منهنجي يار جي محبت ۾ ڀري پئي آ، ان دل ۾ ايتري جاء واندي ناهي جتي ڪاوڙ رکان، ڪينو رکان، ورندي ڏيان، وير وٺان، پلاند وٺان، انتقام وٺان، دل ۾ جاء خالي رهي ڪانهي، دل منهنجي منهنجي يار جي محبت ۾ ڀري پئي آ. ورندي اهو ڏي جنهن جي دل ۾ ڪينو هجي نه، جنهن جي دل ۾ بغض هجي، ڪاوڙ چڙهي، اهو جواب ڏي، اهو ورندي ڏي، منهنجي دل ته منهنجي يار جي محبت ۾ ڀري پئي آ. سبحان الله. سبحان الله منهنجا دوستو ڪنهن فقير کي ڪنهن ماڻهو گهٽ وڌ ڳالهايو ناشائسته ڳالهايو سست چيائينس فقير ورندي نه ڏنس ماڻهن پڇيو سائين هي توهان سان ٿو ڳالهائي توهان ورندي نه ٿا ڏيو چيائين ابا جڏهن ڪر مديني واري مير جو مکڙو ڏٺو ٿم. يار جو جلوو ڏٺو ٿم، دل مصطفيٰ جي محبت ۾ ڀري پئي آ، ڪاوڙ رکان ته ڪٿي رکان، جي ورندي ڏيان ته ڪيئن ڏيان، جو منهنجي دل ته مصطفيٰ جي محبت ۾ ڀري پئي آ. نظر ملا ڪر ڪسي ني يارو نظر ڪا جادو چلا ديا هي نه جاني ڪيسي دکائي نظرين ڪي پل ۾ اپنا بنا ليا هي نه جاني ڪيسي دکائي نظرين ڪي پل ۾ اپنا بنا ليا هي غم جدائي ۾ مر رها هون. غم جدائي ۾ مر رها هون هزار حيلي چلا رها هون خدا ڪري مين ديکون اس ڪو خدا ڪري مين ديکون ان ڪو جو دل ميري ۾ سما گيا هي نه جاني ڪيسي دکائي نظرين ڪي پل ۾ اپنا بنا ليا هي صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا رسول الله. او پيلون پيت نه پئي پيو مادي، وت هوت بلوچ نه راڌي، مين مٺڙي ڄاوڻ لادي، هم بخت سڙي ڏک رولي. ۾ مٺڙي ڄاوڻ لادي، هم بخت سڙي ڏک رولي. او گهر فخر پيا پائون پاوي، ميڏي اجڙي جھوڪ وساوي. رل چتر بهار سهاوي، رل هس وس کيڏون هولي. صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا. دوستو ڀائرو! ٻين جا عيب اهو ڏسي جيڪو خود عيبن کان آجو هجي. نه ٿي اپني حال ڪي جو خبر رهي ديکتي اورون ڪي عيب و هنر پڙي اپني خطائون پر جو نظر تو نگاهه ۾ ڪوئي ڀي برا نه رها. جڏهن پنهنجا عيب نه ڏسندو آ پوء هيئن چوندو آ فلاڻو گندو، فلاڻو ڪنو، فلاڻو هيئن، فلاڻو هونئن، پر جي پنهنجي عيبن تي نظر پئجي وڃي، پنهنجون خطائون نظر اچي وڃن، چوندو سڄي دنيا مون کان ڀلي آ، سڀني مان جي گهٽ آ، گنهگار آهيان ته مان آهيان. هو ڳنڍ کلندي گئي، عمل ڪردي رهيم، پلئه خالي ٿيا، هو پلئه خالي ٿيا، ڪجهه بچا نه سگهيم، ستي قسمت نندرئون جڳا نه سگهيم، سهڻا مدني ماهي مين منا نه سگهيم. او منڍ جي چندري هيم ته مين رلندي رهيم، سائين تي لڙ نه لڳم ته مين ڀلجي رهيم. او منڍ جي چندري هيم ته مين رلندي رهيم، سائين تي لڙ نه لڳم ته مين ڀلجي رهيم، ڳنڍ کلندي گئي عمل ڪردي رهيم، ڳنڍ کلندي گئي عمل ڪردي رهيم. پلئو خالي ٿيا ڪجهه بچا نه سگهيم، سهڻا مد الله. او کڙا نفس شيطان ڦٽڪي جا، جهڙيان نيڪيان عمل ڊاڪو لٽ جوڳيا، ذرا ڪجهه نه بچا اڳون ٿي سمڪيا، ذرا ڪجهه نه بچا اڳون ٿي سمڪيا، ڊاڪو لٽ the گئي مين الا نه سگهيم، سهڻا مدني مائي مين منا نه سگهيم. او ڀائرو! پنهنجي عيبن کي نظر ۾ رکو، ٻين جا عيب نه کوليو، ٻين کي برو نه چئو. او منهنجا پرين پيارا! پنهنجي گناهن تي نادم ٿي، پشيمان ٿي، ڳوڙها ڳاڙي پنهنجي گناهن جي رب کان معافي وٺو. پنهنجي حال تي، پنهنجي افعال تي نظر رکو. منهنجا دوستو! اهو ماڻهو الله وٽ مقبول ٿي ويندو آ، جيڪو پنهنجي خطائن تي نادم ۽ پشيمان ٿي معافي طلب ٿيندو آ. چئو الله. ياڪل الحسنات ڪما تاڪل النار الحطب حسد نه رکو، حسد نيڪين کي ائين ساڙي ڇڏيندو آ جيئن سڪل ڪاٺين جي ڍير کي باهه ساڙي جلائي رک ڪري ڇڏيندي آ، تيئن حسد ماڻهو جي نيڪين کي برباد ڪري ڇڏيندو آ. ڪنهن جي عزت نه سهي، ڪنهن جو اڇو ڪپڙو نه سهي، ڪنهن جو مال دولت نه سهي سگهي، اندر ۾ ڪينو رکي، حسد ۽ ڪدورت رکي. سائين فرمائن ٿا، دب اليڪم داء الامم، اڳين امتن واري بيماري توهان ۾ به پئجي وئي آ. صحابن چيو سائين اها ڪهڙي؟ پاڻ فرمائن ٿا، اها حسد آ. جيڪو حسد آ، حبيبن فرمايو، حسد ائين آ، اهو ڪوڙڻ وارو آ. مان ائين نه ٿو چوان ته مٿي جا وار ڪوڙيندو، پر ماڻهو جي نيڪين کي ڪوڙي ڇڏيندو آ. پٽ، وار مٿي جا آهن، پر پاڪي کڻي گهمايو ته گنجو ٿي ويندو، وار هڪڙو نه ٽڪڻ تي بچي. منهنجا دوستو، تيئن ماڻهو وٽ عبادت آ، نيڪي آ، نماز آ، روزو آ، حج آ، زڪوات آ، پر جيڪڏهن ان جي اندر ۾ حسد اچي ويو، ڪينو اچي ويو، اهو حسد ان جي نيڪين کي ڪوڙي ختم ڪري ڇڏيندو، نه نماز رهندي، نه روزو، نه حج، نه زڪوات، نه خيرات، ڪو به اجر ان جي دفتر ۾ باقي نه بچندو، جنهن جي اندر ۾ حسد هوندو آ. پوء ڇا ٿا چئو، اهڙي مرض کان پاڻ کي آجو ڪبو يا نه ڪبو؟ اهي اندر جي صفائي ڪبي يا نه ڪبي؟ اهو اندر منجهان اهو ڪينو ڪيئن نڪرندو، ڪدورت ڪيئن نڪرندي، اهو بغض حسد ڪيئن نڪرندو جڏهن الله جو ذڪر ڪندين الله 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 الله. دوستو، ڀائرو، اهي جيڪي گناهه آهن، اهي دل کي ڪٽيندا آهن، ڪارو بڻائيندا آهن، دل تي زنگ لڳي ويندا آهن، پر الله جو ذڪر انهي دل جا زنگ لاهي ڇڏيندو آ، قلب کي اجاري ۽ جرڪائيندو آ ته الله جو ذڪر. یہ جو حسد ہے، یہ جو کینہ ہے، یہ کدورت ہے، بغض ہے، یہ دل کو زنگ آلودہ بنا دیتے ہیں، دل سیاہ بنا دیتے ہیں۔ بھائیو، اس دل کی سیاہی کس طرح صاف ہوتی ہے؟ جب بندہ اللہ کا ذکر کرتا ہے۔ میرے آقا فرماتے ہیں، لکل شیء ثقالۃ و ثقالۃ القلوب ذکر اللہ۔ ہر چیز کی صفائی کا کوئی نہ کوئی اوزار ہوتا ہے اور دل کی صفائی کا اوزار ہے اللہ کا ذکر۔ اللہ اللہ اللہ۔ والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اڪتسبوا بي گناهه ڪنهن جي ڪنهن مسلمان مرد کي يا ڪنهن مسلمان عورت کي ايذائڻ گلا جي ذريعي، غيبت جي ذريعي يا طعنه زني جي ذريعي يا ان کي نقصان پهچائڻ جي ذريعي ڪنهن به طرح سان ڪنهن مسلمان مؤمن مؤمنياڻي کي ايذائڻ، دل ڏکائڻ، دل رنجائڻ، الله ٿو فرمائي ته اهو وڏو بهتان آ ۽ اهو گناهه عظيم آ، اثم مبين آ، چٽو پڌرو گناهه آ. انهي گناهه جي ذلت دنيا ۾ به وڪوڙي ويندس ۽ عذاب آخرت ۾ به جهنم جي باهه جي صورت ۾ ملندس. پوء جي سچا مؤمن آهيو ته توهان جون دليون صاف هجن، ڪنهن کي ايذايو نه. پنهنجو ڪردار سڌاريو، پنهنجا اخلاق سڌاريو، پنهنجو اٿڻ ويهڻ سڌاريو. منهنجا دوستو ڪنهن جي لاء توهان تڪليف جو سبب نه بڻجو. ڳالهه قبول آ؟ ها. ڪنهن مسلمان جي لاء توهان تڪليف جو سبب نه بڻجو پر ڪنهن جي لاء راحت جو سبب بڻجو. ڪنهن دردمند جي درد لاهڻ جو سبب بڻجو، ڪنهن روئندڙ کي کلائڻ وارا بڻجو، ڪنهن دردمند جي پريشاني هٽائڻ جو سبب بڻجو ته الله وري توهان جون پريشانيون لاهي ڇڏيندو. مديني واري سائين فرمايو، جيڪو ڪنهن مسلمان جي هڪڙي تڪليف لاهي ٿو، الله قيامت جي ڏهاڙي انهي جون 70,000 تڪليفون لاهي ڇڏيندو. جيڪو ڪنهن ڏکايل دردمند مسلمان کي، پريشان حال کي، ان جي پريشاني لاهي ۽ ان کي روئندڙ کي مرڪائي ٿو، کلائي ٿو، قيامت جي ڏهاڙي ۾ الله تعاليٰ جنت جا اٺئي در ان جي لاء کولي ڇڏيندو. منهنجا دوستو! ته اڄ هن مجلس جو اهو سبق آ توهان جي لاء، اهو درس سکي وڃو ته توهان پنهنجي سينن کي صاف ڪندؤ، پنهنجي دلين مان ڪدورتون ڪڍندؤ، ڪنهن جي دل نه ڏکائيندؤ، ڪنهن کي اذيت نه پهچائيندؤ، پر جيڪڏهن ڪو توهان کي ڏکائي ٿو ته به صبر سان سهي وڃو، الله توهان جي مدد ڪندو. حضرت سيدنا صديق اڪبر کي هڪڙي ماڻهو ڳالهايو پئي، گهٽ وڌ پئي ڳالهائين، حضور جن بيٺا ٻڌن پيا ۽ سائين جن مرڪن پيا. مديني وارا سائين چئو مرڪن پيا. هو ڪافر ڳالهائي پيو، حضرت ابوبڪر کي گهٽ وڌ پيو چوي، حضور جن ٻڌن بيٺا مرڪن بيٺا. حضرت ابوبڪر چپ هو. آخر هن جڏهن گهڻي زبان درازي ڪئي ته حضرت ابوبڪر ان کي ورندي ڏني. جيڏي مهل حضرت ابوبڪر ورندي ڏني ته حضور جن پٺي راتي هليا ۽ اتي بيٺا نه. حضرت ابوبڪر سمجهي ويو ته سائين جن کي منهنجو جواب ڏيڻ پسند نه آيو آهي. حضرت ابوبڪر سائين جن جي پٺيون آيو، يا رسول الله! هن ڪافر مون کي ڳالهايو پئي، توهان ٻڌو پيا، مرڪو پيا ۽ مون ورندي ڏني، توهان پٺي مبارڪ ورائي هليا آهيو. سائين فرمايو ته ابوبڪر! جيڏي مهل هن توکي ڳالهايو پئي، تو جواب نه پئي ڏنو، الله تعاليٰ جا ملائڪ آسمانن تان لهي آيا، اهي تنهنجي بجاء ڳالهائن پيا. تنهنجي مدد ۾ ملائڪ لهي آيا، پر جيڏي مهل تو ورندي ڏني، ملائڪ هليا ويا، اتي شيطان اچي ويو، پوء مون چيو جتي شيطان هوندو اتي الله جو نبي نه بيهندو. هو چونئي تون م چئو. هو چونئي تون م چئو واتان ورائي، اڳ اڳرائي جو ڪري، خطا سو کائي، پلو ۾ پائي، هليو ڪيني وارو ڪين ڪي. جيڪو ڪينو جنهن جي دل ۾ آ نه، ڪجهه نه ماڻيندو، ڪجهه نه پرائيندو. جيڪو توهان سان بدخواهي ڪري ٿو نه، جيڪو توهان جي گلا ڪري ٿو، توهان کي گهٽ وڌ ڳالهائي ٿو، صبر ڪيو. رب تي ڇڏيو، الله جي حوالي ڪيو، پوء ڏسو ته وري ڇا ٿو الله انهي سان ڪري. ڏسو ته الله جي توهان سان ڪيئن ٿي مدد پهچي. ڳالهه سمجهو ٿا نه؟ جنهن جو ڪو به مددگار ناهي ان جو مددگار الله آهي. جنهن جو ڪو به ساٿي ناهي ان جو ساٿي الله آهي. سمجهو ٿا؟ مان هڪڙو پاڪستان جي پوليس جو وڏي ۾ وڏو آفيسر آ. ان جي تقرير مون ٻڌي. تقرير ڪري پيو سڄي پاڪستان جا پوليس جا آفيسر گڏ ٿيا انهن کي پيو تقرير ڪري. پوري پاڪستان جا آفيسر پوليس جا جيئن S P, D S P, D P O, police جا سڄي پاڪستان جا وڏا آفيسر انهن کي خطاب پيو ڪري. انهن کي چئي پيو ته مان اڄ رٽائر ٿيو آهيان. مان ڪجهه توهان کي وصيتون ۽ نصيحتون ٿو ڪيان منهنجون ڳالهيون غور سان ٻڌجو. توهان وٽ ڪيس ايندا، ماڻهن جا معاملات پيا ايندا، پوء ڪي وي آء پي توهان وٽ مدد جي لاء ايندا، وي آء پي توهان کي فون ڪندا، ڪو وزير، ڪو منسٽر، ڪو M P A, M N A توهان جي کي فون ڪندو، ڀائي فلاڻي کي ڇڏي ڏي، فلاڻي جي ضمانت ڪر، فلاڻي سان هيئن ڪر، وي آء پي توهان کي فون ڪندا، پوء توهان ضرور انهن جي فون تي توهان عمل ڪندؤ. پر منهنجي توهان کي نصيحت آ ته هڪڙا هوندا اٿو وي آء پي، ماڻهو جن جا سفارشي وي آء پي هوندا آهن، ٻيا وري هوندا آهن وي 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 آء پي. ماڻهن پڇيوس، انهن آفيسرن پڇيوس، اهي وي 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 آء پي وري ڪهڙا آهن؟ چي جنهن جو ٻيو ڪو به مددگار نه هجي، جنهن جي پاران ڪو فون ڪرڻ وارو نه هجي، اهو غريب، اهو مسڪين ماڻهو جنهن جو ڪو به مددگار ناهي، اهو وي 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 آء پي اٿو، انهي جو مددگار الله پاڻ آهي. چيائين جيڪڏهن توهان منسٽر جي فون تي عمل نه ڪيو وڌ ۾ وڌ توهان کي ڊسمس ڪندو يا توهان کي پنهنجو بدلي ڪرائي ڇڏيندو يا توهان جو گريڊ گهٽائي ڇڏيندو پر جيڪڏهن الله جي ٻانهي کي ايذايو ڪنهن الله جي ٻانهي جي دل ڏکايو ان جي دانهن سڌو الله وٽ ويندي توهان دنيا ۾ به ذليل ٿي ويندؤ آخرت ۾ به ذليل بڻجي ويندؤ. مون کي ان جي ڳالهه ڏاڍي وڻي. پوليس کي پيو نصيحت ڪري ته اهي ماڻهو وي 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 آء پي هن جن جو ڪو به مددگار ناهي انهن جو مددگار الله پاڻ هوندو. ڪنهن کي وڏيري جو آسرو، ڪنهن کي امير جو آسرو، ڪنهن کي آفيسر جو آسرو، ڪنهن کي پنهنجي قوم برادري جو آسرو پر مسڪين فقير کي الله جو آسرو مديني واري سائين جو آسرو. ها. سائين معراج تي ويا مديني وارا سائين ڇا تي ويا ها؟ ڇا تي ويا ها؟ براق تي. براق ڪيترو پيو تکو وڃي جو جتي نظر پئي پهچي اتي براق جي وک پئي پوي. ايڏو تکو پيو وڃي. سائين فرمائن ٿا ته معراج تي ويندي جڏهن آسمانن ڏي وڃان پيو ته ڪا شيء هئي جيڪا مون کان به تڪڙي هلي وئي مٿي. مون پڇيو، جبريل هي ڪهڙي شيء جيڪا تڪڙي هلي وئي؟ يا رسول الله! هي مظلوم ۽ مسڪين جي دانهن هئي جيڪا اڳتي وئي عرش تي پهچي وئي. هي مسڪين جي دانهن هئي، مظلوم جي فرياد هئي جيڪا الله جي عرش تي پهچي وئي هلي. منهنجا دوستو! توهان پنهنجا فيصلا پاڻ ڪندا آهيو، پنهنجي زبان سان، پنهنجي هٿ سان فيصلا ڪندا آهيو، پر پنهنجا معاملا الله جي حوالي به ته ڪري ڏسو نه. رب جي حوالي ڪيو، ڏسو ته الله ڪيئن ٿو توهان جي مدد ڪري. منهنجا دوستو! ته توهان ڪنهن جي لاء ڏک جو سبب نه بڻجو، ڪنهن کي ايذائڻ جو سبب نه بڻجو، ڇو ته منهنجا دوستو! جيڪو ٻئي کي ايذائي ٿو، اهو پنهنجي پاڻ تي بهتان ٿو کڻي ۽ پنهنجي پاڻ جي مٿان گناهه عظيم ٿو کڻي، پر صبر وارو، سهپ وارو، برداشت وارو، پنهنجي معاملي کي الله جي حوالي ڪرڻ وارو هتي به ڪامياب، هتي به ڪامياب. ها. منهنجا دوستو! شينهن پنهنجي دشمن کان ائين پلاند نه وٺندو آ، جيئن الله جي مدد پنهنجي فقير، پنهنجي ذڪر واري مسڪين جي مدد جي لاء الله جي مدد پهچندي آ. منهنجا دوستو! ته توهان دلين کي صاف بڻايو، ڪينا ڪڍو، ڪدورتون ڪڍو، دل کي روشن بڻايو الله جي ذڪر سان ۽ الله وارن جي صحبت ۾ ويهو، صالحن جي سنگت ۾ ويهو، الله جو ذڪر ڪيو ته توهان جي دل کي رب مصفا، مجلا، روشن بڻائي دليون پاڪ ٿي ويون، توهان جو نالو الله جي ولين جي جماعت ۾ لکجي ويندو. وما علينا الا البلاغ. اللهم صل وسلم وبارڪ علي نبينا محمد وعلي آله وصحبه اجمعين اللهم يا رب بالمصطفي بلغ مقاصدنا واغفر لنا ما مضي يا واسع الڪرم يا الله هن ساري جماعت تي راضي ٿي سڀني جي دلين جون مرادون پوريون ڪر قرض وارن جا قرض لاهه بيمارن کي شفا نصيب ڪر دردمندن جا درد دور ڪر سائلن جا سوال پورا ڪر مشڪل زدن جون مشڪلاتون آسان ڪر. اهي ڪم ڪراء جن ۾ تون راضي تنهنجو حبيب راضي هجي. اي منهنجا مولا تون اسان جو ٿي اسان کي پنهنجو بناء. پنهنجي محبت پنهنجي معرفت نصيب ڪر. منهنجا مالڪ ڪريم تون اسان جو ٿي اسان تي پنهنجي مهر نظر فرماء. منهنجا مولا هن آستاني کي قيامت تائين آباد رکجان. هي جيڪي تنهنجا ٻانها ۽ ٻانهيون حاضر ٿيا آهن، سڀني جي دلين جون جائز مرادون پوريون ڪر. اسان سڀني کي حج بيت الله، زيارت رسول الله نصيب ڪر. اي منهنجا مولا! اسان جي حال تي رحم و ڪرم ڪر. اي منهنجا مولا! اسان جا سينا پنهنجي ذڪر سان آباد ڪر. اسان جي سينن مان ڪينا ۽ ڪدورتون، حسد ۽ بغض، ڪثافتون قلب جون دور ڪر. اي منهنجا مولا! اسان جي قلب کي منور ڪر پنهنجي ذڪر سان، پنهنجي حبيب جي عشق سان. اي منهنجا مولا! اسان سڀني جي حال تي رحم و ڪرم ڪر. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارڪ علي نبينا محمد وعلي آله وصحبه اجمعين برحمتڪ.